بسم الله الرحمن الرحيم الله سبحانه وتعالى حمدا شكر كرم ممت كما نبي محمد رسول الله صلى الله عليه وسلم صلوات السلام دے بنگے دعا کرم مسلوات السلام گا اکو فان گے آل اصحاب شامل کرم منسٹر اف ہائر ایڈوکیشن ڈاکٹر ابراہیم حسن دولت کے وزیر رئیس جمہوریہ خاص اسکالرشپ ہائی اچیور اسکالرشپ حاصل کرا دریورم دریورم کے لوبیتی بلنوری حاضر وڈا انتی بی امیہ بے پلوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آد میرے کی دیوی ہی درین کے وا دینما سرکار فراتم مکرا مسکت کے تیرے افیدن امیدی کدن کو لگے کوری برا مسکت کے اگو وزن کو روی گئے دارے ادی تولیم حاصل کرما ایک دن کورا منن مسکت اتر بارکا ہیورے لبگن دارے اہنکم مدی دراسی اہر گے متی سانوی امتحان ام مل دریورن گے مگام حاصل کو رئیس جمہوریہ گے خاص اسکالرشپ حاصل کری ستار دریورن ون اخلاص ترکم آئے تہنیا آیا اصل بہا سابس دنو ادی ہائی اچیور اسکالرشپ حاصل کری ستیک تیریس اد دریورن بس ارگن وار ارگن وار اخلاص ترکم آئے کو تہنیا کیا متی سانوی نمہ دریورن کے تیرے ایم میں مول دریورن رئیس جمہوریہ خاص اسکالرشپ دولت کے فراتن دینی بار متیری مقصد ہے ادی ایہا مہم بین میں گا ای متی سانوی مرحلہ گا رنگل کیوم بار ویڑما رنگل نتیجہ ہودما ہیور دینا می کتم میں گتکوں بدایا روسورا مہم اسکالرشپ رئیس جمہوریہ کے اسکالرشپ لبم کی ای دریور کلی بے متیوری فخر ہے انکم کی می اسکالرشپ کے دشوں متی تعلیم حاصل کرم گا اے دریور کلی بے عنایت دنیا کے کم میں گاؤں میں گا ایک جک بین دائرہ کیوں گے مگ فہیوم کی اے دریور کلی بے نے پر رنگ کی فرصت ہائی اچیور اسکالرشپ لبے درویر کی ویس ہم ایہا خاص زبانوں پر دنیا کے ایم اے فمبر متی یونیورسٹی تو ہوگا کی ہم کے فرصت ویس می اسکالرشپ کے درویر لبے گئے او ای سی ڈی کے تریس اگاؤں مکن پورے اے درویر کو بین گاؤں میں گا کی ہم کے فرصت لبے کی ویس لبے ور رنگ فرصت می رسمیات ہوگا اسکالرشپ لبن ستےک ادی لبے ستےک پنساس دریور بس ارگن دنڈوں گتی گوم کے انسانی وسیل مسندی کرم ارگن مکرا مسکت گا تیا دریور کی ورن امیدی کدن کو تیا دریور نام دو می گوم کرا ورگن امید تکے بھو ای تیا کدن کی گوم دکھے لو بھی ادی گومی ترگی کے ذمہ تن افلوم تیار تبھی زوان ترکو تیہ کو دنگے کی باگا اے غابل کما اے ہیور اے بہوری کما تولی میں رنگوں تیہ کو دن حاصل کرے نتیجائیں اے بدکو ادی تیہ کو دن کی سرکاروں مہاروں فہکو دیفا فرصت کے بینوں ہیوگتو گا ہی می قوم بنا قرآن کدن کا مامے دارون شکے بسن پر راجے گا رسمی تولیم گے ملی تاریخ بدائے بس متی تولیم حاصل کرو می گے کرن دو حق بس فہی وفا ننہا گینا فرصت مہار اے بوئی ہائی ایڈیوکیشن منسٹر ڈاکٹر ابراہیم حسن اکم فاہ کرے ادی مین زمانہ کوس بیر قوم تکوں اسکالرشپ نولی بے ممبر ادی نولی بے ات دائرہ
دیوی داریرونا بیر قوم تک مہار سکول سکولرشپ تا ایبلی دے فودن تری کنڈن آیدا تا کے دروورو متی سان وی گا رنگل نتیجا ہو دیس اتلو کیوم گے فرصت می کورین اتی ورن ہنیکو اگر میں گے فرتا ما ماز کوی اے تفات نتا لو می دو دیوی کم می داری ورکا efforts about agunmen taraf kuri hile degree program aki darinna mati thawdiyam dinumattaka rajye ga mihatana peshi emme beenun teri program adi darinna kewa digen insani wasile taraggi kurumge gotum wes rajye ga mihatana hingamun anna natija emme rangal program agunmen hile degree program فیشی دیاس نوارونا ہے ایک فہو مہاتنا اے پروگرام فسط ایک فسطلس ہائی ملین اوبر گین روفیا دولت کے بجٹوں خرد کرے ادی مہاتنا ستار ہاہ اوبر گین دریورونا فرتم ڈگری چیوم کے فرصت پہی کو دے ویچ ادی ایک تیرے احاس فسط ایک اوبر گین دریور مہاروانی فرتم ڈگری حاصل کو دیوہی دولت کے اتروں بین الاقوامی فرائط تک کے ہی گاویس دیوہی زوانوں نے متی تاولیم کے اتر فرصت تک اگر میں نے ایبا مہار کو دا دے ایفا دا سکولرشپ سکیم تنگ اتر کو متی تاولیم آتا ہم بین کے گین فرصت تک کے مہار بسوری تنوس کرائی پر ہلے ڈگری یا سٹوڈنٹ لون سکیم نوہی منا دولت کے حرد گیا رحمت تیرے گاؤں میں تہو گے اہی گے درہوں تفاعت فنسویس گاؤں میں گا ایکی سکولرشپ تہو گا ہترستے ایک اشار دریور مہار مطی تاولیم ماں تمرین کے پروگرام تا کوریاں گے بگیندے مفدہ سکولرشپ تا مہاتنا مسرکار فسط ایک اشاویس ملین اوبر گین روفیا خرد کرے ویچ لونو ہی گے درشن نتی تاولی ماں تمرین ہو دوں گے فرصت ویس کوریا اڑا بلیار میہا ور بڑتا پنی اتر کرے متی تاولی ماں تمرین گے لون کوری مطلب گے فرصت بیاس نوار ورن اہرم فیشگے میہا تنا حفہارک پنی کروا دے اے حف فرصت گا کوری مطلب دی انہاس مستے ایک اڈی ہا دریورک کا مہاروانی لونگے ہی دیکھ مدینے نو آستے ایک اڈی ہا دریوروں گے تیرے بائی دریوروں کیوں مہاروں نے میں ادھی مہاروس اسستے ایک اتریس دریور ایکی پروگرام تا فریم کرمو اے بگیل دے ادھی بائی دریوروں مہار تی بھی کیوں پشم بسے مہار ہلوا دے لون کے حستے کا وہی فرصت ویس انہاس فستے کا خید دریور کرمت مہار کریں گے دنی ایک دیں گے خوشے لون تا وزن کرم گے مسک سٹوڈنٹ لون سکیم اگر میں گنا بدل گے دشن لون ہی گے گتگا مہاتنا بلین کبر گین روفیا دولت کے بجٹوں خرد کرے جی اگر دیکھے گتگا خودی نہ کیوا دن ماں ادی متی تاولی ماں تمرین ہو دا دن ماں سرکار مدے ہی تک کی دولتوں کو را خرد تکے نو ای ایگ اندازہ مقابل ورب بڑ ادی ورد دور راستہ ہنگا ماز کو دولتوں گائم کو را ورب بڑ انویسمنٹ ہے ادی ایگ ہیو نتیجہ اتن اہرک لبمون دانے ورنگا گھوری مسکا انگو ڈانڈا وانے راجے گا آبادی گا تریس ہائیں گن ستے ورے متی نسبت کی زوانا ای گوم گی ترگی گی ہنگان ہفن تی بی می ہوں اہن کمو ارگن میں تاؤدی می دائرہ می فہیکو دے فرصت کے اماز کی گوم بینن تیری
قد قومي زماتاً أفلا تيارة تبي زوانو تكي أفد مكم غاس أغن مكوريا فيوتن علاو مدني منتيغ هم هم كماية ميري سكولشيب حاصل كوري ستيك فانساس فس دايورنگ تيري غاوز ستيك دي أنهن كودين همينو مكي وربدو فد مي أنهم كودينا أنهم باوريركم مسرقارم فهيكودي فرصة توجي بينهم كفا ممبر إترو مانكم هيك ترقية موغا مهارو أرغم من آدفا ميتبا حسابا بلاي أنهم فيريان تفاتو نكو وريها دارينا وريها زوانونا ماتي تاوديما تمرين دينومكي ಅಲ್ಗೊಂಡ್ಮೆ ಕುರಂಜೇನ ಕಮ ಸೌಬಕಿ ಹಗೀಗಿ ತರಗಿಯಕಿ ತೌದೀಮ್ಗೆ ಕಾಣಾಯಿ ಇನ್ಸಾನಾಗಿ ಸಿಕುಂಡಿಗ ಹೇದಿ ಬೊಡುವೆ ಮುಳಿ ಮುಜ್ತಮ ಏಗೆ ಹಿಯಾ ಫತ್ರಾದೆ ಇಚ್ಚಕವಾಕ ಮತಿ ತೌದೀಮ್ ಹಾಸಿಲ್ ಪುರಂ ಅದಿಯಸ ಇತುರು ಫುರ್ಸತ್ತ ಫಹಿಕೊದ್ದಿನುಮ ಅಲ್ಗೊಮೆ ಮಿಹಾರ ವನಿ ಇತುರು ಗೊತ್ತಕ್ಕೆ ಹೋದ ಈ ಮೆರಿಟ್ ಸ್ಕಾಲರ್ಶಿಪ್ ನಮ್ಗೆ ಇರಾದ ಕೊರವಿಯ ಮಿಹಾರ್ಗ ತೆರೆಯಗ ಅದ ಪಶ ಸ್ಕಾಲರ್ಶಿಪ್ ಸ್ಕೀಮ್ ಮೆರಿಟ್ ಸ್ಕಾಲರ್ಶಿಪ್ ನಿಬೇಣಿ ಐಸ್ಗೆ ಖಾಸ ಅವಾರ್ಡ ಹೈ ಅಚೀವ ಸ್ಕಾಲರ್ಶಿಪ್ಗ ಮಹಿಮನೆ ದರಿವರುಣ ಮೀ ಏ ದರಿವರ ಯೂನಿವರ್ಸಿಟಿಗ ಪುರಿಹಮ ಕುರಂ ಬೇನುವ ಪ್ರೋಗ್ರಾಮ್ಗ ಬಯಾರು ಮಟ್ಟಕ್ಕ ಫಾಸ್ವಾಂಜೆಹೆ ಮಾದಾತವ್ಗೆ ತೆರೆಯಿಂಗ್ ಮದುವೆಗೆ ತಿಮ್ ಮಾದ್ದಾಯಕ ಎಷ್ಟಾ ಹೋದ ದರುಣ ಅವರೊಂದೇ ಆಸೆ ಕೊರ ಸ್ಕಾಲರ್ಶಿಪ್ ಮಿಸ್ ಸ್ಕೀಮಾಗೋಳೆ ಎತ್ತು ತಫ್ಸೀಲ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಆಫ್ ಹೈ ಎಡ್ಯುಕೇಷನ್ ವರಂಗ ಆಮ್ ಕೊರವ ಮಿಫದ ಫುರ್ಸತ್ತ ಫಹಿಕೊದ್ದೀಗೆ ಅಳಗೊಂಡ್ಮೆ ಮಸಕ್ಕೆ ಮಿಕುರಣಿ ದಿವೆಹಿ ದರಿವರೊಂಗೆ ಸಿಕುಂಡಿತ ಜಮಾನಿ ತೌದಿ ತರಕಿ ಕೊಡು ಸ್ಕಾಲರ್ಶಿಪ್ ತಕ್ಕ ಲೋನ್ ಸ್ಕೀಮ್ ತಕ್ಕ ಎವಾರ್ಡ್ ತಗೆ ಹಗೀಗಿ ಮಕ್ಸದಕ್ಕಿ ಎಯ್ ಏಕಮಟ್ಟಕ ಅಳಗೊಂಡ್ ಮಿಕುರ ಮಸಕ್ಕತ್ತುಗ ಅಲ್ಲೋಹ ಸುಬ್ಹಾನಹು ವತಾಲ ಬರ್ಕಾಯ್ದವ್ವ ತೌದೀಮಿ ನೂರು ದಿವೆ ಒಮ್ಮೈ ಉಜಾದಾವಾಗಿ ದಿವಮ್ಗೆ ನಸೀಬ್ ಮಿಂಬರ್ ಕುರಬಂಗೆದಿ ಎಕದಾಂಗ ಹಸತ್ಕ ಆಳ್ಗೊಂಡು ದುವಾ ಆದಂಗ ಆಳ್ಗೊಂಡ್ಗೆ ಉಮ್ಮೀದಕ್ಕಿ ಮಿರೇಗೆ ಮೀ ಉಫಾವರಿ ಹಫ್ಲಾಯಿ ಮಿಫೆಣ್ಣ ಉಮ್ಮೀದಿ ಮುಂತಕ್ಕಿ ದಿವಿಹಿ ಉಮ್ಮತ್ಗೆ ಕುರಿಮಗಂ ಅದಿಕೊದ್ದೇನೆ ಇಲ್ಮಿ ದಮ್ಮರ್ ತಕ್ಕೆ ಕಮ್ಗ ವೆಗೆಂದೇ ತಿಯ ಎಮ್ಮಿಹಾ ದರಿವರುಣ ಅದ್ಯ ಸೆಫ್ಹ ತಹುಣಿಯಾ ಕಿಯಮು ತಿಯ ದರಿವರುಂಗೆ ಮ್ಯಾಂಬಫೈನ್ ಬೆದೆನ್ ವರೆಯ ಉಫುಲ್ದವಿ ಬುರಯಟ್ಟಕ್ಕ ನಿಹಾತನ ನಿಹಾಯತ ಅರುಣ್ ಶುಕುರ್ದನ್ನ ಅದಿತಿಯ ದರಿವರುಣ್ಣ ಉಗಣ್ಣವಾದೆವ್ವಿ ಪುರಿಹಾ ಬೇಫಣಗೆ ಮಸಕತ್ಗ ಬರ್ಕಾಯ್ದವ್ವಂಗದಿ ದುವಾಕುರ ಅಸ್ಲಾಮ ಅಲೈಕುಂ ವರಹಮತುಲ್ಲಾಹಿ ವಬರಕಾತ್.